دوستو جيئن عاجز پڙهي اوهان دل ۾ پڙهو. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آمنت بالله وملائڪته وڪتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالي والبعث بعد الموت اشهد ان لا اله الا الله واشهد ان سيدنا محمدا عبده ورسوله استغفر الله تعالي ربي من كل ذنب واتوب اليه. اللهم يا مقلب القلوب ثبت قلبي علي دينك. آمين. اللهم اعني علي ذڪرڪ وشڪرڪ وحسن عبادتڪ. صلي الله علي خير خلقه سيدنا محمد وعلي آله واهل بيته صحابه. پنجين ڊيري خيال جو دل انسان جي کٻي پاسي آ، هن کي قلب چئبو آ. هي ذڪر قلب جو ذڪر آ، دل جو ذڪر آ، اسم ذات جو سبق آ. دل جيڪا آهي سلطان البدن آ، ساري بدن جو بادشاهه دل آ. سڀ عضوا دل جا مطيع هن. دل ۾ چڱو خيال، ڪم به چڱا. دل ۾ برو خيال، ڪم به برا. مالڪ سائين جو اسم پاڪ جيڪو آ، هي دل جو اصلاح ٿو ڪري. جيڪي به دل ۾ برا خيالات، ارادا، تصور پيدا ٿين ٿا، اهي نڪري وڃن ٿا. پوء انهيء دل ۾ صحيح طرح الله، الله جي حبيب جي محبت ٿي ٿئي. هي ذڪر قلبي ذڪر آ. هٿ ڪار ۾، دل پروردگار ۾. جنهن به حالت ۾ هجو، پنهنجي قلب ۾، دل ۾ خيال، تصور، جيئن ڪنهن ڪم جو خيال پوندو آ، اهڙي طرح خيال، دل منهنجي ذڪر ٿي ڪري، الله هو. الله هو الله هو الله جي محبت جو تمام آسان طريقو آ. هن ذڪر ۾ نه تڪليف آ نه محنت آ. ان شاء الله هن قلبي ذڪر ڪرڻ سان الله جو خوف ٿيندو، نبي ڪريم جي محبت ٿيندي. هن وقت جي حالات کان هر مسلمان بخوبي واقف آهي. هي تمام هڪ ڏکيو دور آ، گندو دور آ. نفس اماري شيطان کان بچڻ تمام ڏکيو آ. اميد آ ذڪر ڪندي ڪندي توهان کي الله پاڪ ڪرم ڪندو. نفس امارو ان جو شر شيطان جو شر توهان تي غالب ڪڏهن نه ٿيندو. هن ذڪر ۾ الله جي فضل سان لکن جي تعداد ۾ بندا نيڪ ٿيا، جن ۾ هر برا فعل ها. اڄ اهو مالڪ جو ڪرم آ جو ساري رات سبحان جن جاڳي ياد ڪيوم، انهن جي عبداللطيف چئي مٽيء لڌو مان، ڪروڙين ڪن سلام، اچو آتڻ انهن جي مٽيء ڪيئن مال لڌو. ظاهراً ڪانڌي پوري موٽي وڃن ٿا، معنيٰ مٽن جا مٿئون پيا آهن، ادا هيء قبر آ، پر حقيقت ۾ قبر المؤمن رياض الجنت، مؤمن جي قبر جنت جي باغن مان باغ آهي. هي ذڪر قلبي ڪمايو، تمام توهان کي مزو اچي ويندو، جڏهن اها تار يار سان ڳنڍجي وئي نه، سڀ برا خيال، بريون ارادا ختم ٿي ويندا. هاڻي دعا گهرو رب ڪريم اسان جا هي وقت قبول فرمائي. مالڪ سائين اسان کي پنهنجي فضل و ڪرم کان محروم نه رکي. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد وبارڪ وسلم. اللهم صل علي سيدنا محمد النبي الامي الطاهر المطهر وعلي آله وسلم. ربنا ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الظالمين فانصرنا على القوم الشياطين فانصرنا على القوم الكافرين اللهم اغفر لنا اللهم اغفر لنا قبل الموت اللهم اغفر لنا قبل الموت ورحمنا عند الموت ولا تؤاخذنا. ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة دائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار. اللهم اغفر لي اللهم اغفر لي وارحمني وتب علي انك انت التواب الرحيم. اللهم يا مقلب القلوب ثبت قلبي. اي اسان جا مالڪ، خالق، معبود، مقصود، اسان جي حال تي رحم فرماء. هي تنهنجا ٻانها تاري محبوبن جي محبت، محبوبن جي آمد، تشريف جي خوشيء ۾ هي اجتماع ٿيو آهي، هي محفل منعقد ڪئي آهي، اي منهنجا مولا! اسان جي درد جون دانهون قبول فرماء، اسان جون آهون قبول فرماء، منهنجا مولا! اڄ اسان گنهگارن جا آواز مديني طيبه ۾ پهچاء، آمنه جي لال وٽ پهچاء، بتول جي بابي وٽ پهچاء، حسنين ڪريم جي ناني وٽ پهچاء، براهون بيڪارهون سر تي گناهن جا بار کنيا آهون. صلي الله علي خير خلقه سيدنا ومحبوبنا ومحبوب قلوبنا محمد وعلي آله واهل بيته صحابه اجمعين بجاه سيد المرسلين سيد المرسلين سيد المرسلين رحمة للعالمين. لا اله الا الله. اٿي بيهو سلام ٿيندو سلام کان پوء ڪوئي به نه وڃي لنگر کائي پوء وڃجو جي بابا جي ڪوئي به نه وڃي سلام ٿيندو سلام کان بعد ۾ مدرسي جي پاسي ڏانهن ٽولا ٺاهي ويندو اتي ٽولا ٺاهيندو لنگر کائي پوء وڃو ڪوئي به ائين نه وڃي بغير لنگر جي محمد حسين سلام مختصر. يا نبي سلام عليڪ يا غبي سلام عليڪ يا رسول سلام عليڪ صلوات الله عليڪ بي سهارن جا سهارا آمينا جي جل جا پيارا ڀرجهلا مدني ڀلارا لاهه تون من جا مونجهارا يا نبي سلام عليڪ واسطا خير جا هٿڙا مٿي کڻ نيڙ ٿئي مرشد حسينڻ ڍڪيء سان جا عيب ڍولڻ آهيون ٻانهي بار بهگڻ يا نبي سلام عليڪ. الصلوة والسلام عليڪ يا سيدي يا رسول الله. الله. اللهم صل وسلم وبارڪ علي سيدنا مولانا محمد وآله وصحبه اجمعين. اللهم ربنا. اللهم انا نسألک العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار. اللهم اعنا علي ذڪرک و شڪرک و حسن عبادتک و خدمت دينک. اللهم انصر من نصر دين محمد صلي الله عليه وسلم واجعلنا منهم واخذل من خذل دين محمد صلي الله عليه وسلم لا تجعلنا منهم. خدايا بحق بني فاطمه بر قول ايما کني خاتمه اگر دعوتم رد کني ور قبول منو دست و دامان آل رسول صلي الله تعالي علي خير خلقه.